او جنهن جو تحرڪ به تاريخ لوڏي ڇڏي، جنهن جي همت هماليا کان اوچي هجي، جنهن جي لفظن سان فولاد ڦاٽي پوي، آ زبان سان ذڪر ۾ ڪري زلزلا، سنڌ ڄڻندي اچي روز اهڙا ٻچا. سنڌ ڄڻندي اچي روز اهڙا ٻچا، کير جهڙا آشا، سون جهڙا سچا. جن لئه منزل هميشه رهي منتظر، قافلن جي اڳيان هيا قدم معتبر. راهي مشعل رهيا، ٿيا جتان رهه گذر، وقت مردار جا اي اڙي منصفو. وقت مردار جا اي اڙي منصفو، سنڌ ساڳي اٿي، سوچ جان هڪ دفعو. ڳالهه ذاتين ۽ پاڙن کان ٿي وئي پري، باهه مذهب جي نالي مٿي پئي ٻري. هاڻي شريعت به فرقن اندر پئي ڦري، ٻانگ هن جي جدا، ٻانگ هن جي جدا. فرض واجب وجون سڀ بدلجي ويا. هڪڙو انسان هئا ٻيو مسلمان هئا. هڪڙو انسان هئا ٻيو مسلمان هئا. روز فتويٰ جو صاحب ٿو پرمان ٿئي. روز ڪارو ٿو ٿئي، روز ڪاري ٿي ٿئي. دين واري کي ماري ٿو ڪارو ڪري، ڌرم واري کي ڪڍي ٿو دين واري ڪري. تو جي اسلام ڄاتو ته ڇا ٿي پيو؟ تو جي اسلام ڄاتو ته ڇا ٿي پيو؟ تو جي احرام پاتو ته ڇا ٿي پيو؟ دين تنهنجو نه آ، ڌرم تنهنجو نه آ، باب ڪهڙا پڙهي، ڀرم تنهنجو نه آ. منهنجي نگريء ۾ هڪڙو ئي نعرو لڳو، جيڪو انسان لئه سو ئي انسان آ. جيڪو انسان لئه سو ئي انسان آ، عشق آدم سان عشق ايمان آ. منهنجي نگريء ۾ هڪڙو ئي نعرو لڳو، جيڪو انسان لئه سو ئي انسان آ، عشق آدم سان عشق ايمان آ. منهنجو منظور ڏس، منهنجو منشور ڏس، تن جي تاريخ پڙهه، تن جو منشور ڏس، ها عنايت جو اسلام ايندو وري، ها عنايت جو اسلام ايندو وري، ڪن کولي ته رک، توکي چوندو وري، مان وفائن جي مٽي مان پيدا ٿيل، مان عقيدي جي اڳڙيء سڌو سانڍيل، منهنجي مذهب ۾ ڌوڪو دغا ڪونه آ، ڪنهن لئه سازش ستم يا سزا ڪونه آ، ڪنهن لئه سازش ستم يا سزا ڪونه آ، هڪڙو آهي خدا، ٻيو خدا ڪونه آ، جس ڪي خاڪي کان جيڪو جدا ڪونه آ، جس ڪي خاڪي کي چاهڻ ڪا خفا ڪونه آ، ڪا خفا ڪونه آ. جيئي سنڌ جيئي سنڌو ديس.